اللهم اغفر لها وارحمها ولروحها. الفاتحة. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى Gelê Müslümanan.